چاروچ زندگی shadullah.youtube.com بے حال مبوتا اللہ برز ہستے سجدہ مکان بتا چاروچ زندگی بے حال مبوتا بواندائی ما قرآنا ارسان بریچوتی بواندائی ما قرآنا ارسان بریچوتی توبہ بکانو بسیں ہر چی کے تو کتا اللہ برز ہستے سجدہ مکان بتا چاروچ زندگی بے حال مبوتا جنت نصیب کنتے ترارا ہدا تہی جنت نصیب کنتے ترارا ہدا تہی ناراض مکان تو ہچ بر ماں تو اتی پتا اللہ برز ہستے سجدہ مکان بتا چاروچ زندگی بے حال مبوتا آوادنا جوانے دنیا ایران دا کپتا اتکگ مسیح تمرچی نو پیریا جتا اللہ برز ہستے سجدہ مکان بتا چاروچ زندگی بے حال مبوتا امروز پورا کاشف میدان معاشرے امروز پورا کاشف میدان معاشرے سدانت کسی ہوشا چدر شتا سدانت کسی ہوشا چدر شتا اللہ برز ہستے سجدہ مکان بتا چاروچ زندگی
چاروں چ زندگی بے حال مبوتا بے حال